حیدری۔ تشریف لاتے ہیں مخدوم بابا سید ذیشان حیدر شاہ، آپ منگنے یاسمین بآواز بلند صلوات۔ مہربانی جعفری صاحب، بہت شکریہ۔ التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ الصلوۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا، قائدا وناصرا، دلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ دعا دی قبولیت دی خاطر بلند آواز نال صلوات پڑھو۔ دعا ہے اللہ مہر صاحبان دی پھوڑی وچھائی، خرچ اخراجات، لنگر اہتمام، نذر نیاز اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ ذکر عزا دا ثواب اللہ انہاں دے جملہ مرحومین دے نامہ اعمال وچ درج فرماوے۔ تساں جتنے امام حسین دے عزادار تشریف فرما ہو، اللہ تہاݙی نیک حاجات اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ کوفے دا شہر، عید دی رات، مشکور داروغہ وطن آلیاں نوں کھاݨا کھویندا رہیا، ݙو بے وطن ٻال بھل ڳئے۔ بھلا ہووی شالا، میں صدقے ہو جاواں۔ نوکراں، وارث آلیاں نوں کھاݨا کھویندا رہیا، ݙو بے وارث ٻال بھل ڳئے۔ آخر تے اپݨے گھر اچ آ کے ستا، جس دے گھر دے وچ ہک مستور دے رووݨ دی آواز آئی۔ بیوی نوں آہدے، پتہ کر عید دی رات ہے، کون ہے ساݙے گھر مستور روندی؟ اس دی بیوی ڳئی تاں سر تے برقع ہئی، واپس ولی تاں سر تے چادر کوئی نہیں۔ مشکور آہدے، مدینے والے محمد دا کلمہ پڑھدی ایں، برقع تیرے تے واجب ہے، برقع کتھے ای؟ اس دی بیوی آہدی اے، اڳ لاواں تیرے برقعے نوں، ہݨے ݙٹھا ہے محمد دی دھی دے وال کھلے ہوئے۔ بھلا ہووی شالا، بھلا ہووی شالا، بھلا ہووی شالا۔ تیرے گھر اچ ٻہہ کے آہدی ٻیٹھی ہے، یا میرے بابے دا کلمہ چھوڑ، یا میرے پتراں نوں کھاݨا کھوا۔ میں کافی دیر دا حاضر ہویاں، ڈھیر سارا وقت ہو ڳیا ہے۔ پہلے بھی ہک دفعہ میں منبر پاک تے آیاں، پھر او بانی دی حیثیت نال حاضری آئی، عزیر عباس دی، اللہ زندگی دراز کرے، شاگرد ہے ساݙے گھر دا۔ میں پھر واپس چلا ڳیا، میں ہک مجلس جا کے پڑھنی ہے، اتھے صرف حاضری ہو جاوے، بانی دی حیثیت نال حاضری۔ مشکور دی بیوی آہدی ہے، ہور کوئی نہیں رووݨ آلا، ساݙے گھر اچ محمد دی دھی ٻیٹھی روندی ہے۔ تڑپ کے آہدے، جلدی کر، جے اے نبی دی دھی ہے نا، وت ݙو کھاݨے بݨا۔ اس دی بیوی آہدی ہے، کھاݨے کیندے واسطے؟ آہدے، ݙو یتیم بھکھے رہ ڳئے۔ مینوں اے تاں پتہ ہے جو کہیں چنڳے خاندان نال تعلق رکھدن، مینوں اے تاں نہیں پتہ جو اے محمد دی دھی دے لڳدن۔ میں صدقے ہو جاواں، تھوڑا جیہا مزاج رلیسیں نا تاں تیری عبادت ہو ویسی۔ جلدی کر، ݙو کھاݨے بݨا، ݙو علیحدہ علیحدہ برتناں چ پا۔ اس دی بیوی کھاݨے بݨائے، علیحدہ علیحدہ ݙو برتناں چ پائے۔ تے وت ہتھ ٻنھ کے آہدی اے، توں حاکم ایں، میں تیری محکوم ہاں، میں آکھ تاں نہیں سڳدی، وت تھی چکے میں ماں ہاں۔ میرا دل آئی اڄ عید دی رات اے، تے سکے بھرا جو ہن ہک برتن اچ لے ونڄ، سکے بھرا ہن رلے ٻہہ کے کھاسن، تیرے حق اچ دعا کرسن، اولاد آلے بندے دی ہائے نکل ویسی۔ مشکور تلے منہ کر کے آہدے، نہ روا، ہک برتن اچ لے جاواں جو انہاں دا زندان ہک ہووے۔ آہدے وݙے دا علیحدہ زندان ہے، چھوٹے دا علیحدہ زندان۔ کھاݨے چا کے بھائی محمد حسین ٹریا، وݙے شہزادے دے زندان دا دروازہ کھولیا۔ کہ ویکھے انج کر کے اپݨے زانواں تے متھا لائی ٻیٹھے تے رو رو کے آہدا ٻیٹھے، توں جو نئیں ٻلیندا، میں عید مبارک کینوں ݙیواں؟ دروازہ کھلا تے مشکور سید دے پیراں تے ہتھ لایا۔ پہلی ڳل ای مینوں معافی ݙے، دوسرا اے میں کھاݨے لے آیاں، کھاݨا کھا۔ سید آہدے چاچا معافی ݙے چھوڑی، کھاݨا نہیں کھاندا۔ کھاݨا نہیں کھاندا تاں وت ناراض ہیں؟ نہیں چاچا، ناراض ہی نہیں۔ تے کیوں نہیں کھاندا؟ مشکور آہدے کھاندا کیوں نہیں؟ ہتھ ٻنھ کے آہدے انصاف کر، جیندا پردیس اچ بھرا مر جاوے، انہاں بھراواں نوں کھاݨے چنڳے لڳدے نے؟ میں صدقے ہو جاواں۔ مشکور آہدا تیرا زندان علیحدہ ہے، اس دا علیحدہ ہے۔ تینوں کیویں پتہ ہے جو تیرا بھرا مر ڳیا ہے؟ آہدے چاچا نروا، سال گزر ڳیا ہے، اسے زندان اچ قید پئے نبھیندے ہیں۔ پورا سال مک ڳیا ہے۔ چاچا جداں دے قید ہوئے ہیں نا، میں صبح دی نماز پڑھاں تے میں ہکل ماراں، ابراہیم کیویں پئی نبھدی ہے؟ مینوں بھرا آہدا ای ویرݨ اوکھے سوکھے نبھیندا پیاں۔ پھر ظہرین دی نماز پڑھاں، وت پچھاں ویرݨ کیویں پئی نبھدی ہے؟ مینوں آہدا ای اوکھے سوکھے نبھیندا پیاں۔ چاچا مغربین ویلے وت سݙاں، جواب ݙیندا ای چاچا سال مک ڳیا ہے۔ اے جیڑھا اڄ 9 ذی الحج دا دن چڑھے ہے نا، میں صبح ویلے ہکل ماری، ابراہیم کیویں پئی نبھدی ہیں؟ میرے بھرا ہولے لہجے نال دیوار نال متھا لا کے آہدے ویرݨ منگ دعا، اڄ مینوں اماں کاݨ ݙاڈھی مونجھ آئی ہے۔ میں ظہرین ویلے سݙیا ہے، مینوں آہدا ای ویرݨ اڄ مینوں سخت بخار ہے۔ چاچا مغربین پڑھ کے سݙیناں، جواب نہیں ݙیندا، انج لڳدا ہے مینوں پردیس اچ بھرا کلیاں چھوڑ ڳیا۔ منت لا دروازہ کھول، ونڄ کے ویکھاں تاں سہی، جنہاں ٻالاں کول ماواں نہ ہوون، او ٻال مردے کیویں؟ توں اپݨی مرضی نال ٻہہ کے سݨ۔ میں اتھے محرم پڑھے ہوئے، میں تیرے مزاجت توں آشنا ہاں، میں اپݨی کوشش، اپݨی نوکری میں پوری ݙیساں، تساں اپݨی مرضی نال ٻہہ کے سݨو۔ زندان دا دروازہ کھلیا، وݙے شہزادے ݙٹھا، حالت سجدے اچ ستا ہویا ہئی۔ کول آ کے نبض تے ہتھ لائے، چاچا میرا بھرا اڄاں جیندا ہے۔ مشکور آہدے جیندا ہے تاں پھر میں اس دا علاج کریناں، کوئی ڈاکٹر حکیم لے آناں۔ اٻاہلے قدم چا کے مشکور ٹرݨ لڳا، کنڈ پچھوں ہکل مار کے آہدا ہے، میں ایہدی مرض ہی ڄاݨداں، میں اس دا علاج ہی ڄاݨداں۔ مشکور ہتھ ٻنھ کے آہدا ہے، جیݙا مہانگا علاج کریساں، ݙسا تیرے بھرا نوں کیڑھی مرض ہے؟ ہتھ ٻنھ کے آہدا ہے، چاچا مرض ݙساواں، مریسیں تاں نہیں؟ آہدا ہے، میں تیرے علماں آلے مامے دا نوکر ہاں۔ آہدا ہے، چاچا مرض دا نام ہے اماں دا وچھوڑا۔ علاج؟ فرمایا، تیری بیوی ہے؟ ہاں۔ تیری نوکرانی ہے؟ نوکرانی نہیں، ماں بݨ کے لڳی آویں، وعدہ کرداں میرا بھرا جاڳ پوسی۔ دوڑ پیا مشکور، اڄاں زندان دا دروازہ نہیں گزریا جو کنڈ آلے پاسوں ہکل مار کے آہدا ٻیٹھے، جے ناراض نہ ہوویں تاں دھیاں ہی رلائی آ۔ شالا ہے قبول ہوویں۔ مدت ہو ڳئی ہے، سانوں بھیݨاں نہیں ملیاں۔ زندان اچ ٹریا تے گھر آیا۔ بیوی نوں آہدے، جلدی کر دھیاں نوں چا۔ مینوں تاں ہݨ پتہ لڳا ہے جو اے علماں آلے دے بھݨیجن۔ انج کر کے وݙی دھی نوں مشکور چایا، چھوٹی دھی نوں مشکور دی بیوی چایا۔ اندھیریاں ڳلیاں چ ودے ٹردے ہن یا ادھی رات دے ویلے مشکور دی وݙی دھی دی اکھ کھلی تے پیو دے چہرے آلے پاسے ݙٹھا، بابا، اماں، اے خیر تاں ہے، ادھی رات دے ویلے کن تیار ہو؟ مشکور آہدے، میری دھی، زندان اچ ݙو سید قید ہن، چھوٹے نوں بھیݨاں کاݨ مونجھ آئی ہے، تساں اس نوں بھیݨاں بݨ کے جڳاوݨا ہے۔ وݙی دھی مشکور دی آہدی ہے، بابا، اے ڳل ہے تے وت مینوں مٹی تے لہا۔ مشکور آہدے، کیوں میری دھی؟ ٻچی آہدی ہے، بابا، اونج ویندیاں ہیں جیویں بھیݨیں بھراواں دیاں ملاقاتاں تے ویندیاں۔ مرحبا، مرحبا، ویڑھا آباد ہووی۔ میں صدقے ہو جاواں، بھلا ہووی شالا۔ بابا، اونج ویندیاں ہیں جیویں بھیݨیں بھراواں دیاں ملاقاتاں تے۔ مشکور دی بیوی دروازۂ زندان تے مشکور دے اڳے ہتھ ٻدھے، منت لا، اتھائیں رک ونڄ، مینوں ویکھݨ تاں ݙے۔ جنہاں ٻالاں دیاں ماواں کول نہ ہوون، او ٻال مٹیاں تے سمدے کیویں؟ غور نال ویکھے تاں وݙے دی جھولی ہئی، چھوٹے دا سر ہئی۔ پیشانی چم کے آہدا ٻیٹھے، توں جو میرے نال ٻولیں ہا، میں کہیں دیاں منتاں کیوں کراں ہا؟ اللہ ڄاݨے اس دی بیوی پردہ دار ہوسی، اللہ ڄاݨے او آوے نہ آوے۔ دوڑ کے مشکور دی بیوی پیراں تے آ کے ہتھ لایا، گلے نہ دے، نوکر آئی کھڑی ہے۔ نہیں مائی، نوکر نہیں، ہݨ ماء بݨ ونڄ۔ میرے بھرا نوں جگا۔ مشکور دی بیوی، درجات بلند ہوون بابے صابر حسین شاہ ہوراں دے۔ او پڑھدے رہندے ہن، مشکور دی بیوی سید دے اڳے ہتھ ٻدھے، ہیں شہزادہ، اے جݙاں وطن تے رہندے ہاوے، تہانوں ماء کیویں پیار کریندی ہئی؟ سید آہدے، اماں نہ روا، جݙاں دے کوفے آئے ہیں نا، انہاں بے غیرت مسلماناں سانوں اتنا ماریا ہے، سانوں ماء دے پیار ہی بھل ڳئے۔ صدقے ہو جاواں، توں جو ماء ہے، توں جگا۔ سر چا کے جھولی اچ پایا، پیشانی تے پہلا بوسہ ݙے کے آہدی، اکھاں کھول، ماء ملݨ آئی ہے۔ نہیں جاڳیا۔ دوسرا ویݨ کر کے آہدی، اکھاں کھول، میں پندھ کر آئی ہاں۔ نہیں جاڳیا۔ جیویں کھڑیاں نا مشکور دیاں دھیاں، چاچا جی، وݙی دھی مشکور دی شہزادے دے سڄے پیر دی تلی چمی، چھوٹی دھی شہزادے دے کھٻے پیر دی تلی چمی، تے پیراں دیاں تلیاں تے بوسہ ݙے کے آہدین، اکھاں کھول، بھیݨاں عید منگݨ آئیاں نیں۔ ٻیٹھ سدھاݨے آلیاں، اکھاں بند رہیاں، ٻاہیں ودھا کے سید آہدے، اوں ویلے آئیوں جیں ویلے بابا ماریا ڳیا ہے۔ مرحبا، بھلا ہووی شالا، بھلا ہووی شالا۔ رووݨ آلیا، تے وت اکھاں کھلیاں، اکھاں کھلیاں تے وت مشکور دی بیوی آلے پاسے ݙٹھا، وت مشکور دیاں دھیاں آلے پاسے، وت بھرا دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، معافی لے ݙے، اے میری ماں نہیں، اے میریاں بھیݨاں نہیں۔ مشکور دی بیوی آہدی ہے، سنڄاݨ، میں تیری ماں ہاں۔ ٻئے پاسے منہ کر کے سید آہدے، مائی نہ روا، توں میری ماں ہوویں ہا، تیرے سر تے برقع نہ ہووے ہا۔ آہدے، ہݨے خواب ݙٹھا ہے، بازار اچ اماں ودی آہدی ہئی، برقع ݙیو، میں غازی دی بھیݨ۔ مرحبا، مرحبا، نسلاں آباد ہونی۔ میں صدقے ہو جاواں۔ ختم میرے حصے دی نوکری۔ رووݨ آلیا، مشکور دی بیوی، ویݨ پیا کرداں، مشکور دے پیراں تے ہتھ لایا۔ انہاں نوں آزاد کر چھوڑ۔ متاں رلدے، رلدے، رلدے کدائیں اپݨی ماں نوں ونڄ کے مل پوون۔ میں ہور اختصار کر ݙیواں، رووݨ آلیا، مشکور رہا کیتے تے حارث دے مہمان آ تھئے۔ چلو انج سمجھ نہ آوی تے انج آکھاں چا، نوکر رہا کیتے تے قاتل دے مہمان آ تھئے۔ اے حارث دی بیوی مومنہ ہئی، علماں آلے سردار دی کنیز ہئی۔ جد اس نوں پتہ لڳا نا جو میرے دروازے تے علماں آلے دے بھݨیجے آ ڳئے، نوکر نوں آہدی ہے، جلدی کر، کھاݨے بݨا۔ ݙوہاں شہزادیاں نوں چا کے ہاں دے نال لایا۔ اس چوٹیاں دھوائیاں جعفری صاحب، اوہے چولے دھو کے وت پوائے جیڑھے ٹردے ویلے ماں پوائے۔ اس دی نوکر کھاݨا لے کے آئی، اللہ اس دا بھلا کرے، مومنہ مائی آپ مٹی تے ٻیٹھی، ݙوہاں بھراواں نوں پلنگ تے ٻہایا۔ سامݨے کھاݨا آیا، انہیں ہک لقمہ توڑس، وݙے کوں کھوائس۔ وت ݙوجھا لقمہ توڑس، چھوٹے کوں کھوائس۔ وݙا ویݨ کر کے آہدا ہے، ہائے غریبی۔ مائی آہدی ہے، غربت دے ویݨ کیوں کریندا ہیں؟ سید آہدا ہے، مدت دے بعد ماں یاد ݙیوائی ہے۔ مرحبا، بھلا ہووی شالا۔ سید آہدا ہے، جݙاں وطن تے وسدے ہاسے، اماں ایویں پیار کریندی ہئی۔ میں صدقے ہو جاواں، ٻہہ کے عزادار، میں کائنات قربان کر ݙیواں، اللہ تہاݙا ماتم قبول کرے۔ سید آہدا ہے، جݙاں وطن تے وسدے ہاسے، اماں ایویں کھاݨے کھویندی ہئی۔ میں صدقے ہو جاواں، رووݨ آلیا، کھاݨے کھواوݨ دے بعد مومنہ مائی ݙو بستر بݨائن۔ حق بݨدا ہئی، ݙو بستر ہن، ݙوہیں بھرا علیحدہ علیحدہ سمے نا۔ رووݨ آلیا، علیحدہ علیحدہ نہیں، ݙوہیں بھرا ہک جا تے سم پئین۔ عورت آہدی ہے، شہزادہ تھکے ہوئے ہو، بستر تے آرام کرو آ۔ وݙا آہدے، مائی نہ روا، جݙاں وطن توں ٹرے ہاسے، اماں دے نال سمدا ہئی۔ سید آہدے جݙاں دے ماں توں نکھڑے آئیں، بابے دے نال سمدا ہئی۔ سید آہدے جݙاں دا بابا مارے، ایکوں سمیندا ای میں۔ سید آہدے ایکوں جڳیندا ای میں۔ میرا نکا بھرا ہے، اینوں کلیاں نندر نہیں ہے۔ مرحبا، بھلا ہووی شالا، میں صدقے ہو جاواں۔ سید آہدے جݙاں دا بابا مارے، ایکوں سمیندا ای میں، ایکوں جڳیندا ای میں۔ میں کائنات قربان کر ݙیواں۔ رووݨ آلیا سم ڳئے یتیم۔ ادھی رات دا ویلا ہویا، حارث کمینہ اپݨے گھر اچ آیا۔ بیوی کھاݨا ݙتا ہے، ظالم آہدا میں نہیں کھاندا۔ کیوں نہیں کھاندا؟ میں سارا ݙینہہ گھوڑا بھڄایا ہے، مینوں مسلم دے ٻال نہیں لبھے۔ رووݨ آلیا اڄاں ڳل پیا کردا ہئی، چھوٹے کوں بابا خواب اچ ملے۔ سید آہدے ٻچڑے ایݙے تھک پئے ہو جو قاتل دے مہمان آ بݨے ہو۔ چھوٹا آہدے بابا کیہو جئی جا تے چھوڑ ڳیا ہیں، جیکوں ذات ݙسیندے ہیں، اوہو ظلم کریندے۔ مرحبا، بھلا ہووی شالا، میں صدقے ہو جاواں۔ رووݨ آلیا چھوٹا جو رنے، انہاں دے رووݨ دی آواز ظالم دے کناں تے آئی۔ بیوی نوں آہدے ٻال کیندے روندن؟ عورت آہدی ہمسایاں دے ہوسن۔ ظالم آہدے ہمسایاں دے ہوون ہا، کوئی تاں چپ کراوݨ آلا ہی ہو۔ کمینہ آہدے جلدی کر، مینوں اتلے مکان دی چابی ݙے۔ عورت آہدی ہے چابی کوئی نہیں۔ نہیں بھرا حرامی چپ کر کے ٹر پیا۔ اس ہک وزنی پتھر چایا۔ اتھائیں نعیم عباس بھائی جان، میں دنیا دا سہارا لے کے اڳلا ویݨ کرداں۔ رووݨ آلیا، ماں بھاویں سید دی ہووے تے بھاویں امتی دی ہووے، ماں ماں ہوندی ہے۔ اگر کہیں ماں دا پتر غیر ملک رہندا ہووے، رووݨ آلیا، اگر اتھے پتر نوں کوئی تکلیف ہووے، ایتھے ماں دا دل ٻجھ ویندے۔ باقی پتراں نوں آہدی ہے، جلدی کرو، مینوں بھرا نال ڳل کراؤ، بھرا دی خبر لاؤ، میرا دل آہدے میرے پتر نوں کوئی تکلیف ہے۔ رووݨ آلیا، حرامی پتھر چا کے ٹریا ہے، اس پتھر تالے تے ماریا ہے۔ بزرگ آہدین، پتھر تالے تے نہیں، المالے دی بھیݨ دے جگر تے لڳے۔ زندان اچ ویݨ کر کے آہدی ہے، اللہ شالا میرے جوڑی دی خیر۔ مرحبا، اے ہݨ رونا ہے، میں صدقے ہو جا نوکراں۔ آہدی آئی، اللہ شالا میری جوڑی نوں خیر ہووے۔ شاباش، بھلا ہووی شالا۔ رووݨ آلیا، حرامی تالا تروڑیا۔ اندھیرا مکان آئی، اندھیرے مکان اچ وحشیانے ہتھ ودا مریندا ہے۔ رووݨ آلیا، ہک جا تے ظالم ہتھ رکھن، وت ہتھ خالی نئیں، ݙوہیں بھرا پلنگ توں اٹھیندے آئے۔ رووݨ آلیا، چھوٹا جو رنا ہے، وݙا ہتھ نپ کے آہدے، کمینہ مقصد تے تیݙا ظلم ہے، ݙوہیں ہتھ میݙے سر تے رکھ چا۔ سید آہدے میرا چھوٹا بھرا ہے، ایندیاں امڑی پارتاں ݙتیاں۔ مرحبا، نسلاں آباد ہونی، میں صدقے ہو جاواں۔ رووݨ آلیا، مکان توں ٻاہر لے آیا۔ جعفری صاحب، اس دے گھر چ ہک ستون آئی، تھما آئی، پلر آئی۔ میں سید ہاں، میں ساری زندگی ایئں پڑھیا ہے، اسے ستون دے نال اس ݙوہاں سیداں نوں کرسیاں پا ݙتیاں۔ میں تاں کرسی ہی پڑھ سڳدا نا۔ چلو انج سمجھ نہ آوی تاں میں تینوں انج سمجھاواں، کرسیاں ایہو جہیاں ہن، وݙا چھوٹے کوں ناہی ویکھ سڳدا، چھوٹا وݙے کوں ناہی ویکھ سڳدا۔ کئی کئی ویلے وݙا پچھیا، کیویں پئی نبھدی ای؟ چھوٹا آکھیا، کوشش کرینداں، میرے پیر زمین تے نہیں لڳدے۔ مرحبا، بھلا ہووی شالا، نوکراں تیرا۔ چھوٹا آکھیا، کوشش کرینداں، میرے پیر زمین تے نہیں لڳدے۔ کائنات قربان کر ݙیواں۔ کرسیاں پا کے حرامی ٹرݨ لڳا۔ چھوٹا چپ رہیا ہے، وݙے توں برداشت نہیں ہویا۔ ہکل مار کے آہدے، حارث واپس آ، کمینہ واپس آئے۔ سید آہدے، تینوں کوئی ویلا یاد ݙیواواں۔ آہدے، سید کیہڑا ویلا؟ سید آہدے، تینوں یاد ہوسی، توں میرے المالے مامے دے گھوڑے دا نوکر ہاویں۔ آہدے ہاں مینوں یاد ہے۔ سید آہدے تیں میرے مامے نوں آکھیے، مولا مینوں اپݨے خاندان چوں رشتہ کوئی نہیں ݙیندا، میرے مامے تیری شادی کروائی آئی۔ تیں آکھیے مولا میرا گھر کوئی نہیں، ایہو گھر تینوں میرے مامے بݨوا ݙتا ہئی۔ ہک ݙینہہ تیں آکھیے مولا کݙاں نوکر دے گھر آسو۔ ہک ݙینہہ ماما تیرے گھر آیا ہئی، تیں میرے مامے دے گھوڑے دی لغام نپی آئی۔ میرا ماما گھوڑے توں لتھا ہئی، اسے ستون نال تیں میرے مامے دا گھوڑا ٻدھا ہئی۔ تیں پچھاں ݙٹھا ہئی، مامے دی ہک ہک اکھ چوں نو نو سیڑے آئن۔ تیں آکھیے مولا روندے کیوں ہو؟ مامے آکھیے یاد رکھیں، ستوناں نال حیوان ٻدھیندے۔ او متاں کہیں دور اچ میری جوڑی تیری مہمان بݨ۔ مرحبا، مرحبا، بھلا ہووی شالا۔ بس ختم میرے حصے دی نوکری، ساری رات کھڑے رہے۔ عید آلا دن چڑھیا، ݙوہاں بھراواں دے ڳل اچ رسی پائی اس، ٹرݨ لڳا ہے۔ اس دی زوجہ سامݨے ول آئی، کن گھن وینے؟ کمینہ آہدے قتل کرینا۔ کیوں مرینا ہے؟ ظالم آہدے ابن زیاد کول انعام لیساں۔ عورت آہدی ہے، حرام، انہاں نوں قتل نہ کر، بازار اچ ویچ چھوڑ، اے کوئی یوسف توں گھٹ سوہݨے ہن؟ کمینہ آہدے نہیں، میں قتل ضرور کرݨا ہے۔ رووݨ آلیا اس دی بیوی ہتھ ٻنھ کے آہدی ہے، جے انہاں نوں مارݨا ای وت پہلے مینوں مار۔ لعین آہدے توں کیوں مریوݨا چاہنی ہے؟ ہتھ ٻنھ کے آہدی ہے، مینوں بتول دے متھے لڳݨ جوڳا رکھ، متاں حسین دی ماں گلہ چا ݙیوے، توں ہی ݙیہدی رہی ہے، میرے پتر مریندے رہن۔ عورت آہدی ہے، میں ڳل کیتی ہے، میں سڄے ݙٹھا ہے، میکوں یتیم نظر نہیں آئے، میں کھٻے ݙٹھا ہے، میکوں اللہ راسی نظر نہیں آئے۔ اچانک میرے دامن کوں چھکی آئی ہے، میں مڑ کے ݙٹھا ہے، ݙوہیں بھرا نکے نکے ہتھ ٻدھی کھڑے آئن، آہدے کھڑے ہن، ساکوں بچوا، اساں تیرے مہمان۔ آہدے کھڑن، ساکوں بچوا، اے وݙا ظالم۔ مرحبا، مرحبا، بھلا ہووی شالا۔ کائنات قربان کر ݙیواں، ختم میرے حصے دی نوکری۔ رووݨ آلیا حرامی عورت دی کوئی نہیں منی۔ ݙوہاں بھراواں نوں نال لے کے ٹر پئی ہے۔ دریا نوں راہ ہور ہی ویندے ہن۔ ڄاݨ کے حرامی او راہ اختیار کیتے جیڑھا کوفے دے بازار وچوں لنگھدا ہے۔ صبح the time I, کجھ لوگ بازار وچ آندے پئے ہن، کجھ لوگ بازار وچوں ٻاہر پئے ویندے ہن۔ اور رووݨ آلیا، میں پہلے گزارش کیتی ہے، ݙوہاں بھراواں دے ڳل وچ رسیاں ہن۔ درجات بلند ہوون سائیں جعفر الزمان دے۔ او فرمیندن، حرامی بازار وچوں گزرے آئے، ہک بندے پچھیا ہے، حارث، اڄ قربانی دا دن ہے، ہر کوئی جانور ذبح پیا کردا ہے، ٻال کوݨ ہن تے کیݙے لے وینا ہے؟ کمینہ آہدے قربانی دا دن ہے، ہر کوئی اپݨے جانور ذبح کرسی، میں عباس دے بھݨیجے ذبح کر۔ رووݨ آلیا ظالم دی ڳل سݨ کے چھوٹا شہزادہ مٹی تے ٻہہ ڳئے۔ وݙے آلے پاسے ٻاہیں ودھا کے آہدے، ایہو کجھ ݙسا، انہاں اچوں ساݙا واقف کوئی نہیں۔ او جیڑھا ساݙے مامے کوں ڄاݨدا ہووے، ساکوں بچوا۔ مرحبا، مرحبا، ختم میرے حصے دی نوکری۔ ہک بزرگاں دا بند پڑھ کے منبر پیا چھڑینا۔ رووݨ آلیا دریا دی مݨ تے لائے۔ آہدا جلدی کرو، چولے لہاؤ، عمامے لہاؤ۔ چھوٹا چپ ریہے، وݙا ہتھ ٻنھ کے آہدے، کیوں چولے لہاویے؟ ظالم آہدے، میں قتل کرݨا ہے۔ وݙا آہدے، کمینہ، تیں مارݨا ہے، اساں مری ونڄݨا ہے، اساں ہاشمی ہیں، اساں موت توں نہیں ݙردے۔ بے شک سانوں مار چھوڑ، مگر میں غازی دا بھݨیجا، میں تیری منت پیا کرداں، سانوں ہݨ نہ مار، ایہو ݙینہہ لہوݨ ݙے۔ کتا آہدا ہے صیاد، ہݨ ہی مریوݨا، ݙینہہ لتھے ہی مریوݨا۔ وݙا شہزادہ آہدا، توں بازار وچوں لے کے گزریا ہے، اساں اکھاں نال ݙٹھا ہے، کوئی بھرا بھیݨاں نوں عید ݙیوݨ پیا ویندا ہئی، کوئی بھرا بھیݨاں نوں عید ݙے کے ولیا آندا ہئی۔ صیاد آہدے منت لا، ایہو ݙینہہ لہوݨ ݙے، ساݙیاں بھیݨاں دی تانگھ۔ صیاد آہدے مر ویندیاں نو بھیݨاں جنہاں دے عید آلے ݙینہہ۔ اللہ مجلس عزا قبول فرما۔ محمد و ابراہیم سردار کی۔ مظلومیت کا صدقہ۔ مالک میری والدہ محترمہ کو صحت و سلامتی عطا فرمائے۔ آج مومنین کو میں یہ بتاتا چلوں، جہاں جہاں علاج کے لوگ کرتے ہیں نا، اللہ کی اس کائنات میں سب سے بڑا دارالشفا ہے مجلس حسین۔ پوری کائنات میں جتنے بڑے طبیب ہیں، آپ کو جواب دے دیں، آپ در حسین پہ آئیں، یہاں پہ خیرات مانگیں، آپ کو خیرات ملے گی۔ یہ تھے مداح آل محمد مخدوم سید ذیشان حیدر شاہ آف بنگلہ یاسمین۔ تشریف لاتے ہیں ذاکر علی با مداح آل محمد، سفیر عزا، قاری القصائد، مدینۃ القصائد، پاکستان کی ذاکر دنیا کا ایک خوبصورت نام، برادر ذی وقار جناب مہر الیاس رضا ولوہا آف احمد پور سیال۔ نسیم ملت جعفریہ کی سلطنت ہے، نورنگ جہانیہ کی سلطنت سے آئے ہوئے مولا کے عظیم مداح خوان جناب مہر الیاس رضا ولوہا، اور ان کے فوراً بعد ذاکر علی با مداح آل محمد، اسی ہی بزم کے ایک اور مداح خوان، ذاکر علی با مداح آل محمد جناب برادر مہر سجاد حسین لک، ان کے بعد جناب ملک غلام جعفر رضا آف گڑھ موڑ، ان کے بعد جناب احمد حسین شاہ، ان کے بعد جناب عالم عباس بھٹی۔ تشریف لاتے ہیں جناب مہر الیاس رضا ولوہا بآواز بلند صلوات۔ مہربانی، شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ الصلوۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ، ولیا وحافظا، قائدا وناصرا، دلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم وسہل مخرجہم۔ بلند صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ قرآن دی ابتدا تے صلوات۔ صلی علی محمد۔ الحمد۔